وەشەویسەکام یۆ جە نیعمەتەکە رب العالمینی سەرماوە بریتیە جە وەرمیمە و یۆ جە نیعمەتەکە بریتین چا وەرمە وەشە کە ئینسانی موسڵمان وینۆشە. هەر یۆ جە ئێمە زانمێ کە وەحی بەشێ وە جە وەحی وەرمە وەرم وینایە. چێژ کەرمێ تاوەکو وەرمەکێما ڕاسێ بە، دروسێ بە، پا شێوازێ بە کە شەریعەت داواش کردن. ابن القیم ڕەزا و ڕەحمەت خوایش وە نەبوو ئی مەسەلەێ فرە بە جوانی پێ ڕۆشن کەرۆوە فەرماوە من اراد ان تصدق رؤیاه فلیتحر الصدق هەر کەس گەرەکشە فرە فرە وەرمەکێش ڕاسێ بە باوەش فرە ڕاسگۆ بۆ قەت دروێ زوان شەرە نێ دروێ خەیاڵ شەرە نێ. تەبعەن یۆ چا چێوا کە دروێ مارۆ سەرو زوانی ما ئانانە کە خەیاڵەنە دروێ ما کردێ بۆ دمای دروێ مێ سەرو زوانی ما. فرە گۆش مەگێرە جە درۆزنە زوان فێر و دروێ بۆ حەتا زوانە ڕازگۆ بۆ زیاتر وەرمەکێ چڵ ڕازگۆتەرێ نێ. کەوابوو یەکەم دانە زوانە سەر و ڕازگۆیی بەکار بارە فێر کەرە بارە شەرە بۆ بە مایە ئانێ وەرمەکێ ڕاسێ بە. دووەم وەئکل الحلال. شۆنەو حەڵاڵی رە دائیمە حەڵاڵ وەر بە تەحەڕی کەرە گێڵە کام چێو فرە حەڵاڵە ئانەیە وەرە والمحافظة علی الاوامر والنواهی دائیمە پارێزگاری کەرە جە فەرمانەکە خوای فەرزەکاڵ جێبەجێ کەرە سوننەتەکە کەرە جە نەهیەکە وێڵ دوور وزۆ مەستەتاع چن تەواو ئینە بۆ بە مایە ئانەی کە وەرمەکێ وەرمێ ڕاسێ بە ولینم علی طهارة کاملە سەر و پاکیەوە تەمامی بووسە. محاوەلە کەرە لەشڵ گران نەبۆ دەس و دیمۆ بۆ ئینجا سەرو یاکێ تۆ کێشیەرێ مستقبل القبلە ڕوە کەرە قبلێ ويذكر الله حتى تغلبه عيناه ذکر و خوای گەورەی کەرە حتا وەکو چەمەکەڵ وردە وردە ملا وەرم چەنی خوای چەنی ذکر و خوای بوسە فإن رؤياه لا تكذب البتة ئاکاتە وەرمەکەڵ هیچ کاتێ درۆشا مەگنن. دەقیقێ بەرمشا ڕێکێ بەرمش. ئێمە ئارۆ نەگرتما یۆ چا چێوا کە دەروونما مشەوەش کەرۆ ئا وەرمە ناڕەحەتێنێ کە وینمێشە بێتاقەتێما کەرۆ بێزارێما کەرۆ. گەرەکما نەگرتما بەرۆ ئانەیە بلمێ کە چێوێ جە مستەقبەل وێما یاو مێنێ. پۆچی ئینسان فرە تەرسۆ جە وەرمی چونکە بەعزێ هەواڵاتێ مستەقبەلیێ ژیان و ئینسانیش چەننێ. چێش کەرمێ وەرۆ ئانەی وەرمەکێما ڕێکێ با ڕاسێ با ئی خاڵێ کە ئیبن قەیم ڕەزا و ڕەحمەت خوای وەنە باسێشا کەرۆ. ئینجا چەنی ئانەیچە ئاگاما چەنە بۆ موهیمترین چێ و ژیان و تۆنە ئانە وەرمە وەشەکاڵ پەی وەشە ویساڵ گێڵنۆ وەرمە خراپەکاڵ باز نەکەری پێ هیچ کەسی واز چا چەنە بارە وەشەویسما فەرماوە باسڵ نەکردێ پەی خەڵکی فإنها لا تضره زەرەر ماوەنە و خراپە نمێڕە خوایە داوا وەنە کەرمێ مەژگ ما ئارام کەرۆ وەرم ما ئارام کەرۆ وەرم وینای ما ئارام کەرۆ. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمك الله.